السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ منیپور کے پرجامیہ امدا مروے نہ مسلمان چینی نہ وشندا ایہنگ نہ جمعیت العلماء منیپور کی مائکی دگی وافم کر کھنگن جری مدتی ہوجی پتی بھی سین بتھنگ نہ کرونا وائرس کی انابا لائنا ہم جون لائی چت اسینا تھک تھک نہیں نربا مدم مسیتا ہوجی ایکوئی کی ورلڈ ہیلتھ آرگنائزیشن کی گائیڈ لائن مکھادا کنٹری کنٹری کی ہوئی مسا مسا کی لیپاک سنگ دا مسجد کی کرم نہ کنگت کی ہائب کی تھورانگ سنگ لوکھن نب لہرے انڈیا دسو مروئی نہ منی پور دسو نمت کن مات ہوئی نی چوب نہ لوک ڈاؤن توہرے ادوگا کرم نہ مسی کی لائنا سدھ کی کنگت کی ہائنا لینا کسینا یام کن تھورانگ لوکھٹ پہ ہوئے مسجد مرو ہوئی وفم دی نی پن دبا تونگان تونگان لیبا امسون ہیلتھ کی ایسا ایسا چکشن با اسی سرکار کی امتی اکھنگ ہی سنگ انسٹرکشن نی اسیوم لبا تانجا اسی دا ایکوئی میام کننا مروین ایکوئی کی مسلمان سنگنا مسجد تا کننا ایکوئی جماعت نماز سونبا کی متانگ دا جمعیت العلماء ہند کی امنا مرو ہوئی با حضرت مولانا سید قاری عثمان صاحب منصوب پوری دامت برکاتہم پریسیڈنٹ جمعیت العلماء ہند امسوں حضرت مولانا سید محمود اسد مدنی دامت برکاتہم جنرل سیکرٹری جمعیت العلماء ہند کی مائی گئی دگی مسیح کی متانگ دا وفم تھمکی بہ لہرے سندوکھے بہ لہرے مدھو کی متونگنا احاق نسو جمعیت العلماء منی پور کی مائی گئی دگی اپیلم توجری مدھو دی ایکوئی مسجد تا ہائیبا نمت کن مات ہوئی نی لوک ڈاؤن تو فنگئی اسی کی منگ دا می پنشل لگا ایکوئی نا اتم منگا کی جماعت سونب کی وفا مسیح مسیح ایکوئی متنگ کھرا سی امام موزین نا مدی مری لینا با مسجد کی کھرا نتنا اتی دیکھو یوم جم دا نماز سولسی ہائی بی وفا مسیح تھمجری سنسان کیانا چور چور با علماء سنگا کابیدین سنگنا اما سنگ شریعت نا ایا با پیر بنینا ایکوئی یوم یوم دا نماز سولسی ادوگا مسجد تا ایکوئی حجوم مویدنا اپن بگی سکتم مسیح متنگ کھرا سی تی تو کسی اسی کا لوئنا نا احاگ نا پیلم کتاو جنینگی مدو دی ایکوئی اسی او نکن نا نماز کی تھا تو کو یادر با سی پھو دا ایکوئی شریعت نا یا با پی با مسون علماء کابیرین سنگ نا جماعت سوند با یا بگیا یا با پیر بتان جا سی دا ایکوئی کی اسی لینا اسنگ مدی اتائی تائی سنگ سورو رمجا دا مدی ہوتیل دا دکان دا پل پل لگا ہم سن سورو دا پل پل لگا چت پکی پل پل لگا پھمین نبا مسون پاتھی ورے مانگ بگی وفا مسی تو کھو گا اللہ مکو مہاگ تا مائی ہنسی لگا توبہ استغفار تور گا ایکوئی اسی گم نبا لائنا لائی چت تم تھی ربا اسی گو گم ربا اسی دا کی کرم ہے نا کنگد گی ہائی بگی وفا مسی تھموئی سینگ نا اللہ دمائی ہنسی لگا توبہ استغفار تودن لئی با ادوگا ہیل کی خچان کی چکشن تھوڑاں لوکر لگا لئی با تانجا ہائی بدو یورے دن مرم مرگا میام دیاں نا اپیل توجری جمعیت العلماء منیپور کی مائی کئی دگی کیا ایک ہوئی میام پل روئی سی یوم یوم دلائی رسی ادونا افبو ہوئی گنی ایک ہوئی کنائی سی کی اللہ تعالیٰ نے ایک ہوئی کی پاپ دگی ایک ہوئی گناہ دگی ورگ لی با پی با مسید کی کنبین نبا مپو تائی بنگ چھے مپو مہانگون دا مائی ونسل لسی ہائی بی وپا مسی میام پرزادیاں نتھم جری السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ